السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وبفضل بسم الله الرحمن الرحيم وإذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم فلما وضعتها قالت رب إني وضعتها والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب وقال النبي صلى الله عليه وسلم من أحيا سنتي عند فساد أمتي فله أجر مئة شهيد بزرگی دیدم اندر کوہ سارے کنات کر داد دنیا بغارے چرا گفتم بشہر اندر نیائی کہ بارے بند از دل برگشائی بگفت بگفتان جا پری رویان نغزان چو گل بسیار شد پیلان لرزان زنان بار بردار وقت زائن ازاں بہتر بنزدی کے خرد مند کہ فرزندان نا ہموار زائن یا صاحب الجمال و یا سید البشر
من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توی قصه مختصر اے عاشقان حسن جمال محمدی صلوا علی محمد و آل محمدی اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عزيزان محترم منی واجہ دوست و بزرگاں اسٹیج سرے نشتگیں منی معززیں محترمیں احباباں منی دوست واجہ ابراہیم صاحب واجہ سہیل صاحب بہار علی بہار اور ایدھے منی احباب کے من چیزی نام نزانی بھی برحال پردہ پشتا گوشدارو کے منی ماتو گوہارا اور ادھا پنڈالے تو کے نشتگی منی براتا مروچگی ای بابرکتیں شب منی نزدیکا یک بلائیں عظیمیں شبی با ای نسبت کے یک سنتی زندگ بوگائیں چیا کہ ای دورے تو کا سنتانی زندگ کنک یک عظیمی یک بلائی نفعی چیزی اور خاص کر کہ یہ عقیقہ پروگرام دعائیں کہ اللہ پاک یہ ننکارا اسی مات و پتانا اسی کس و عزیزانا حتیٰ کہ شانی امسائے گو شانی محلہ و علاقہ مردمانا اللہ پاک درسینانا عمر تو کا برکت اللہ پاک آنی مالے تو کا خیر و برکت آنی زندگی تو کا اللہ پاک خیر و برکت بیارت اور دعائیں کہ ننکار اللہ پاک یک شر اعلی انسانی اللہ پاک آئیارا معاشرہ واسطہ یک نیکی شخصیتی جوڑ بکت منی عزیزہ منشم دیما اللہ لارے بھی کتاب اچھی چند آیات تلاوت کت دعا بکنت کی آیتانی روشنیا اللہ پاک منارا صحیح مانا گب جنگے توفیق نصیب بکنت اور اللہ پاک پدا مارا شمارا شانی سر عمل کنگے توفیق نصیب بکنت اللہ رب العالمین ای واقعات تو کا کہ پورے رکو دیما تک رو گائیں دو ننو کے پیدائش واقعی اللہ پاک بیان فرمائے نگائیں چونکہ موضوع بھی ہمیں حقیقہیں تھی یعنی ننو کی پیدا بھو گئے گن تو مناسبت کے میں موضوع سرہ کمو کی چمشان کی کمو کی روشنائی یہ موضوع سرہ دور بھی دیں بلے منی عزیزہ گوشما چی ہمیں یکی عرض دیں کہ گپارا صحیح مانہا گوشدار گے کوشش بکنیت جتنا بت کا شمع گما خاموشی اختیار بکنیت چیا کہ شریعت تو کا قرآن گوشدار گے واسطہ خاموشی آرا یک بلائیں اہمیتی است مردم اگر خاموشی سرا قرآن گوشداریت انشاءاللہ قرآن زندگی علی سرا عمل اثر کرتا شیخ سعدی رحمت اللہ علیہ یک شیر ایجن چمی شیرہ چی میں افتتا کہیں گا پا
تاکہ سمجھا بیت کہ چچو یعنی خاموشی بیانے گوش دار کے تو کا اہمیت داری گوشی فہم میں سخن گر نہ کند مستمع قوت تب از متکلم مجو فسحت میدان ارادت بیار تاب زند مرد سخن گوئے گو تو خاموشی اختیار بکا تو گپے سمجھگے کوششہ بکا اللہ پاک شر شر گپتی گوشے تو کاریت اللہ ما توفیق گپ جنو کارا دن کے تی فائدے گپا بجند لیکن اگر تو گپ پہ گوش دار اگے شوکاں نہ بے گڑا پلا گپ جنو کہ اللہ پاک دل و دماغ آنا بند کا گپ جتنا کا صحیح مانا لہٰذا انسان بائی گئی محتاج بن کر قرآن گوش بیداریت چیا کہ امین چومن تو محتاج بن کر قرآن گوش دارا انشاءاللہ یہ قرآن منیتی زندگی و آخرت واسطہ ذریعہ نجات بنیت اللہ رب العالمین وطیعی واقعی تو کا درس مادرانا یک پیغام دیا گائیں منی عزیزاں انسان وقتی کے سور و سانگا چی فارغ بیت نکاح کے بیت اللہ قرآن گشگائیں کہ آئیے نو خواہش ہمیں بیت کہ اللہ منا اولاد بیدن نو اولاد بوگا ہمیں چو کے دیر بیت ہمیں چو پریشان بند نہ صرف آدھویں جوڑا پریشان بند بلکہ دو فیملی پریشان بیت دو خاندان پریشان بیت چیا کہ ای ایک سمرئی ہر انسان تمنا چایا حیوانی بھی بیت ہر کسی تمنا کہ اللہ پاک منا چری سمرہ چی بے مراد مکن حتیٰ کہ پری سمرہ خاطرہ وقت نبیان تک دعا کو تھا وقت پیغمبران تک دعا کو تھا بلے کجام دعا کو تھا اللہ مارا نیک و صالحیں اولاد بھی دے منی دوستا نیک و صالحیں اولاد انسان واسطہ یک بلائیں عزتی یک بلائیں شانی انسان واسطہ یک بلائیں شرفی خدا نخواستہ اگر چک نیک و صالح نبوت تو وبال جان بنیت مصیبت بنیت پریشان بنیت وطارا بھی پریشان کا وطی خاندانا بھی پریشان کا وطارا بھی نقصدان وطی ماں تو پتانا تک نقصان دن چیئے واسطہ کہ آ یعنی صالح نہیں غیر صالحین صالح بوگے دعا اللہ پاک فرمانی بروٹت کہ چک میں نیک و صالح بے بند اور صالح بوگے دو قسمت یک صالحی بی اخلاق یک صالحی بی آزا آزائی بھی صالح بے بند یہ نہیں کہ اللہ مکان دستی گون نہیں چمی گون نہیں بادی گون نہیں یا کہ انچو باز گنڈوان سبیانیان یعنی کہ گردن ندارن باز گنڈو آنچو سجیں زندگی کب تک ہم بسترے سرا اور آنا دیکھے طاقت تو گویا ہی نبیت اور بعضی امراض شکار بند اسی اچھی بھی مردم اللہ کی رب پناہ بلوٹیت کہ یا اللہ منا چکی بدے صالح آزا والی اور صالح اخلاق والی گڑا تو بچار اللہ پاک تھی دعا قبول کر ای یک ذمہ داری ای نہیں کہ تو اسے میں ای بارہ کدی دعا ہی نہ کی موتی اولاد صالح بوگے بارہ کدی دعائی نہ کئی گوڑا ای اکبلائی پدا مسئلہی تو بائدے کہ انسان ہوتی اللہ اکرہ ہمیشہ ہوتی چکے نیک و صالح بوگے دعا بکن اور یہ حقیقہ ہانی مقصد بھی ہمیشہ حقیقہ آچی تو اما پسا کشے اللہ رسول فرمائیں اگر تی چک بچک کی دو پس ترہ کشگین اگر تی چک جنک کی یک پسی ترہ کشگین اور ای پسے کشگ ای چک کے خاطرہ ای انچین بلائیں فائدہی بیت کہ تی چک چا بازیں بیماریاں چی بچی ہفت روچا یعنی ہفتمی روچا نو ترہ اچک کے حقیقہ کنگی ہفتمی روچا نو اچک کے نام آئیر کھا شریعت ترہ میں گشگائیں ہفتمی روچا نو آئیے پسا بکش ہفتمی روچا نو آئیے سرے پٹم بسا اور آئیے سرے پٹم ببر اگر ترہ گنجائش ہے وہ سہرہ ہم وزن بکا
ایراتی کان اگر سہرے ترا نہیں چاندی کو ماموزن کان ایراتی کان ای ترا سنت کے گشک بو گائیں بی بی فاطمہ فرمائیں وقت کہ اللہ پاک منا حسن داد تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم منی لوگات واجہ نائی جا تو حسنی دپا داد حسن واجہ میں جاتگی نہارا وارد امام حسن یعنی واجہ لبز مبارک امام حسن دپا شتو لا پشکم شتا چچکی بلائے خوش نصیبی اور اس کی اچھی بات واجہ ہفتمی روچہ نام کت کے حسن اور واجہ ہفتمی روچہ پتا یہ دوئے پسانا کچھ اور واجہ یعنی کہ چچو خوشی اظہار کت اور فرمائیں اگر کسیارہ گنجائش نیز تو آئی چک پدا مزن بھی کدی بھی ہوتی پسم بکشیت اینے کے لازم ہفتمی روچہ نیز تھی برو وام بکن شام بکن چوہم نہیں بلے اگر کسیار اللہ گنجائش داتا تو اولاد خاطر ہفتمی روچہ اگر تو پسارا کشت ای بلائیں سنتی زندگ بھی اور اسی برکتا چی انشاءاللہ اللہ تھی چکارا نیک و صالح بنائیں نیت اللہ تھی چکارا یعنی کہ دیندار بنائیں نیت اللہ پاک آرہا چا مشکلان چی نجات دا اللہ آرہا چا پریشانیاں چی انشاءاللہ نجات دا چا غیر صالح بوگا چی نجات دا اللہ پاک آئیے زندگی تو کا ترقی دا انشاءاللہ اگر انسان سنت سمجھ کر اللہ اور اللہ رسول یعنی طریقہ سمجھ کر کہ نبی منی وڑکتا اور نبی منی حدیث کے موجود ہیں تو اگر انسان ہی نیتا بکا انشاءاللہ امید ہے کہ اللہ پاک چکارا مات پتاری واسطہ خیر بنائیں انشاءاللہ امید ہمیشہ لیکن مستری چیز منی عزیزہ خاص کر موتی ماتو گوارا نے گپا گوشی مستری چیز شرک کے وطی اولاد آرہ ہمیں نیت گمہ تربیت بے دے ہمیں نیت گمہ آرہ برو دین ہمیں نیت گمہ آرہ شیر بے دے ہمیں نیت گمہ آئیے صاف سترائیہ بکان ہمیں نیت گمہ آرہ شنک و قربان بکان ہمیں نیت گمہ آرہ نازین ہمیں نیت گمہ آئیہ رہ یعنی کہ وطی امام ماتی محبتم بے دے کہ یا اللہ منی اچکارا دین کار بگر یا اللہ اشارہ دیندار بکا اور ای چکارا باندھا روچ یعنی میں دیگر دیندار کرنے کے سبب بھی بنائیں یا اللہ ای چکارا غلط ما بنائیں ای مردم فکر بھی بیت ای انسان خیال بھی بیت اینو مات و پتارا کارداری مات و پت اگر کسانی اچھی چیزیں سر توجہ دا کسانی اچھی آئی ذہن آئی بھی بیت کہ میں ای چکارا دیندار بنائیں نہیں تو انشاءاللہ کیا ہوتی چکارا دیندار بنائیں نہیں لیکن اگر آئیے فکر ہمیں بھی کہ یعنی کہ اروڑیں بلیں اچھو معاشرے گوما چلا گائیں اور آئیے فکر نہیں کہ معاشرہ دیندار بنائیں نہیں تو نو پدا بخت و چانے سے گڑا اگر نیک بود و شر اگر بد بو خدا نہ خواستا من تو روز مر رہا گندگاں چچو چکا ہوتی ماں تو پتانا آپی سنگا رسینتا آخرتی آپ دبا داتا ہوتی ماں تو پتانا قیامتی آپ دفع دات کا ماتو پتانا ماتو پت پریشان اچھا بھی چکانی وجہ چھی حالانکہ چچو مرادانی گوما چچو خوشیانی گوما آروچی چکارا میں ماتو پتا رو دیں تو ای ایک احساسی مسترین نوجوانی چکانا بھی میں گپا گوشے گاؤں چاہیا بچک بیبا یا جنک بیبا جنین آدم مردین آدم کسی باشد برار الکسارا ای حق مرچی یعنی کہ آبادی سوچ بکن کہ منی چی حق حقوقاں منا چی ذمہ داری اللہ پاک داتا کہ موتی ماتے پتے چی خدمت بکی تو ہر مردم بادیں وطارا شریعت تا چی یعنی کہ شریعت محتاج بکن اور ہمیں بھی سمجھیت کہ ای شریعت تارا یکبلائیں حق حقوقی از اور ما شریعت مطابقہ ہوتی زندگی اگوازین اللہ پاک قرآن تو کا یعنی حق و حقوق کا بیان کا نگائیں اللہ پاک فرمانی وَلَا تَقُلْ لَهُمَا اُفِّن او نوجوانا مروچی بچار ترہ اللہ پاک چچو قوت داتا اللہ ترہ طاقت داتا مرچی تی ماتیں پتیں کمزوریں مرچی آئیے جوانی ختم بھتا مرچی اللہ ترہ جوان کتا اللہ پاک فرمانی وَلَا تَقُلْ لَهُمَا اُفِّن اشارہ اف تک مگوش اف آخری کلمہ اف وطی ماتے دیما اف کلمہ تک استعمال مکان وَلَا تَنْهَرْهُمَا اشارہ کدی ڈانٹ مکان اشارہ کدی عبر مدے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اشارہ گوما اخلاق والا گب جان وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا
بگو اللہ رحم بکم دی ماں تو پتانی سرا کما رب یعنی صغیرہ زیمہ ننو کے چوکی بتگو منا چون رحم بشکو تگا منا رو دیں تمی ماں تا یقین بکا ہر انسان گندگائیں کہ مات گوتی چوکا چون بزدگن مات گوتی چوکا چون تکلیفان ہر انسان گندگائیں پنچ منٹ ماتارا وابا نہیں لائیں چوک انچی انچی مات شپاچی سوک تک ہمیں چوکے خاطرہ نشتا گوانز کے دیما شپاچی سوک تک ہمیں چوکے خاطرہ بے وابی اگر کمبو کی تچک بھی کہ من برسی لیکن آج چوک چیئے لگے جا اور ای ماتارا واب نے تو انچو ای مات احسان انچو ای مات نیکی انچو ای مات اما خوبی تیسرا استا کہ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ وقتی کے حج کا نگاہت تواف کا نگاہت دستی تک یک نوجوانی وطی یک پیری ماتی پیری جنین آدمی پیری مادری بڑے کو تواف کا نگاہت تواف اچھے کے فارق بود یاد بدارے ہف تواف کنے نو یک توافی بھی ہف چکر دیے نو یک توافی بھی ہف چکر مزاکی نہیں ای بلائیں مطاف تواف جاگا اب چکر دیا مزاکی نہیں ای رشانی توکا ای گرمی موسمہ ای یعنی کہ مشکل و پریشانی لیکن ای نوجوان وہ تھی ماتارا چکر دیا گا سبحان اللہ حضرت ابن عباس آرہ جستو کا واجہ موتی ماتارا حج کنائیں تا موتی ماتارا چا ملکا چی وہ تھی لوگا چی بڑا کتا گو آورتا مکہا مکہ میں حج کنائیں تا تو گندگائے میں تواف کنائیں نگاؤں بری منہ منا گونے بری مزدلفہ گونے بری عرفات میدان منا گونے منا ایمات گونے تو منی بڑھائیں آیا ما ایمات حق دا کتا یا نکتا حضرت ابن عباس غصہ بوا یہ سرا فرمائے نگا لگے توتی مات یک شپ یہ پاس حق مدا نکتا اندازہ بجاں انچو محنت آجی باوجود آگلا بالن آخوشن کہ موتی ماتے آگ کدا کتا لیکن فرمائے نگائیں حضرت ابن عباس کہ توتی ماتے یک شپ یہ پاسے آگ کدا نکتا مرچی من تو بچارا من تو ہی مادرانی واسطہ من تو ہی ماتانی واسطہ کجام احترامی لفظ منیتی کر راز کجام عزتی لفظ منیتی کر راز من تو دور چا ساتھ کچک تک کتی مات آنا گوشا من تو شانا لات تک جنا دپے پر رازا ہم دیا من شانا کجام کجام گپا نگوشا کجام کجام لقب موتی مات آنا نداتا اے ماتا میں واسطہ ای گروانت میں واسطہ ای شانی دلا چی بدعا در بے بے میں واسطہ ای شانی دلا چی آئی در بے گڑا توب گو گڑا یا تی کجام حالت بنائی ماتے دعا چنچو نفع والا دعائی ماتے دعائی تو کا چنچو خیر ماں دور بیٹا ہوا کوئی دعائیں تو دیتا ہے میں ڈوب جاتا ہوں سمندر اچھال دیتا ہے ماتے گا نیک دعائی بکھا یاد بیدار تو سمندر ہے تو کا بکھا گا بے سمندر بھی ترہ ڈھنا در کان ترہ گاڑیاں نہیں چیرا مصیبت دانی تو کا پریشانیانی تو کا غمانی تو کا زندگی ہزاروں مشکلہ ہمیں ماتے چیز بتگی دعا کہ انشاءاللہ تی دین پان با ہمیں پتے دعا دین پان با لیکن مروچی میں معاشرہ تباب ہوگے وجہ میشی معاشرہ تو کا ماتارا عزت نرسے پتارا عزت نرسے یاد بدارے او منی تربت روشن زمیران یاد بدار منی گپا کے تباہی و بربادی ہما چھکے واسطہ اللہ رسول فرمائے مات تی جنتیں مات پادے چیرا جنتیں ان الجنت تحت اقدام الامہات اللہ رسول فرمائے رضا رب من رض الوالد پتا راضی کا رب تی راضی انت پتا ناراض کا رب چرتو ناراض انت اللہ رسول فرمائیں اے دو تحفہ تو صرف صحبے سرا بیا وطی ماتے یا وطی پتے چہرہ بچار آترا چی خوش تو چرائی خوش ترہ حج مبروری سواب رسی اندازہ بجا
اما حج کے قبول بوتا مائکتا ترہ ثواب رسید ات چکی بلائیں عملی من تو عمل آرہ گنڈی چیزی سمجھ گایا من تو عمل آرہ کسانی چیزی سمجھ گایا منی عزیزہ ماتی بددعا مزورت کے ماتی بددعا تباہ و برباد کا موتی چمانی کو مدیستا ماتی بددعا انسان ہر چہب پشتا بار تو سوچی تو تباہ کر منہ یہ خط یادت ہائے ہائے چونے خط ای خطہ مشوی دیما کمو کی وانی ای خطہ کمو توجہ اس طرح گوش بیدارے وقتی کی حضرت یوسف مختصری کی بس صرف خطے وانے کے واسطے شمار کمو سمجھائی نہیں حضرت یوسف علیہ السلام براتا وطم وطا دشمنی کت پتارا گشتی ہو ابا جان مالک لا تأمن علا یوسف ترا چین کے تو یوسف میں گمہ بروسہ نہ کنے مارا بل کے ما یوسف زورا روان ما لیب کنا ما گوازی کنا ما وطی براتے گمہ گلبا وطی براتے گمہ خوش شبان پتا جواب دا منا ترسی منی خوف ہمیشی ان تذہبو بی و اخاف ان یأکلہ الذئب و انتم عنہ غافلون کہ شما منی چکا ببرے منی چکا را او دا گر کی بوا ای جنگلے تو کا منی چکا را گر کی بھی دری شما لیبا ببے شما را پروام بی شما گیشو تی لیبو گوازیا مبت مرا براتان جواب دا قالوا لئن اکله الذئب ونحن عصبا او میں ابا جان مادرا رستگی لائکی چکا مادرا جوانا میں درسینانی دیما میں براتارا گھر کی بوا گڑا ای میں واسطہ چی وڑی عزتی ای میں واسطہ شانی نہیں ای میں واسطہ بنائی بھی عزتی چون چون بتو کا کہ میں دیما میں چکا را گھر کی بوا اور ماں نوجوانا مچ رائی غافل ببا پتا گو ٹیکنت پتا چارے اگر ماں چکا مدئی گن تری منی چکے گو ماں دشمنی کنا یا ماں چکے اللہ قرآن فرمائے نگائیں وقتی کہ یوسف دی پتا رکھو یا ابتی انی رأیت احد عشر کوکبا او منی ابا جان بیا کے میں یک وابی دستا یازدہ استال بتا گا یک مائی بتا یک روچی بتا رأیتو ہم لی ساجدین ایشا منا سجدہ بتا گا پتا فوراں سمجھت پتا گوشتو منی چوکی وابا بیان نکنے اتی براتانی دیما تی برات گون تو دشمنی کنا مصیبت بیت پمیشا اللہ رسولہ فرمائیں ایگا پا گوش بدارت شمارا درسی نانا منگو شگاؤں اللہ رسولہ فرمائیت کہ وطی نعمتا راز بکنیت وطی نعمتا رازانی تو کا بدارت وطی شریاں رازان چی حفاظت بکنے انو تر اللہ داتا ضرور نہیں کہ تو آیا را سجی دنیا حرال بھی دیئے سجی دنیا دیمہ تو آیا را پیش بکنے اشیا چی تی دشمنی بیت وطی نعمتا راز بکنے گوڑا شمی راز وجہ چی شمی اما نعمتا نی چیر دیا گے وجہ چی آئیے حفاظت بیت مقصد ہی نہیں چاہیے زکاة مکش مقصد اشی کیا یہ رب مفت خدا نوائش مکم بلا ضرورت گوڑا بچار تی حفاظت بیت تو اذا چی یک نکتہ مشمی دیما بیان کت برحال حضرت یوسف یہ وابارہ دیس پتے دیما واب بیان کت پتا سمجھت کہ منی چکارا بلائیں مزنی ملت واب مطابقہ گوڑا چکارا گوشتی وابا بلے براتانی دیما بیان نہ کرے نو گونڈو و گونڈو ہی بیت کسانت یوسف چارے تھی پتا کے گوشتا بیان مکن گوڑا ضرور اسی تو کا پائے دا ایمان شو براتان آلی داد بیا ما چوشیں وابی دیستا نو براتان سمجھت کہ اے مستقبلہ بلائیں افلاتونی بیت مستقبلہ بلائیں نامدار بیت تو آنا زدت زمچے گا پے گا کہ آئی مات دگیری شاری مات دگیری پتا یک کا پمی گا پا زدن ای برات آرہ یعنی کہ زد کو تیشی سرا کہ پتا رہ ای برات دوستے رہ اور اللہ پاکا عجیبی حسن داتگت یوسف آرہ حسن اللہ نیم کو تا نیم یوسف آرہ داتا انچے بلائیں حسین یا یوسف
برحال حضرت یوسف علیہ السلام وقتی کے یعنی کہ دا براتم برت بھی گئے کہ ٹیم بوت نو یک اشان دب پل لگوش تو پیدا کند آتی با بجلی نی گاڑی نیس گروگار نیس دگے چو شور و شغف نیس پہ تیرانے کے منی یازدہ چکانی گروگے توارن ای درہ گروگا ہن پھر پریشان بود ای چونی مسئلے بود ہاں چکان شوار اچھی بود گوشی آبانا انا ذہبنا نستبق او میں اببا جان چیدن کے ما شوتا ما گو ما لیب کنا وترکنا یوسف عند متاعنا یوسف آرہ ماواتی گودو پچھانی کر رہا واتی چمپلانی کر رہا نا دین ماوا لے بیتو کا مشکل بھتا حالانکہ اشان ود دست ود یوسف آرہ چاہا دور داد نو پتارہ کو شگایا ما لے بابو تغفا اکلہ الذیب یوسف آرہ گرکا وارتا وما انت بمؤمن لنا ولو كنا صادقين او ابا مراس خوش گایا بلے ترا میں سرا باور نہ کا شک کے وڑا گپانو ابا مراس خوش گایا بلے ترا باور نہ کا اللہ پاک فرمائنی اما دروگی پش کی گونا کے خونا چی پر را اور خونا چی پر را تمی پش گشتی ابا بچاری پش کی کہ گرکا یوسف آرہ وارتا گشی ہونا پر رنت پیت پشکا چاریت ای چونے مومنے گھر کی بوتا منی چوکارا وارتا یو پشکما وڑا سلامتی یک دنتانی یک پنجگی یک درگی یک مسلحی ننیس پشکما وڑا سلامتی چونے نیکی گھر کی بوتا برال پیتا گو فصبر جمیل نو صبر بہترین صبر اچھی دیم دے مچوم بکی واللہ المستعان على ما تصفون اللہ کی رموتی شکایت پیش کی نو امیدا اللہ پاک فرمانی میں مختصر ہی کہیں چاکے سک لمبا واقعہ اللہ پاک فرمانی یہ قافلیت فادلا دلوا قال یا بشرا هذا غلام ای قافلہ ات کو میں چاہ بزن ڈول ماں کو کہ ماں آپ کا شورا وقتی کے ڈول کے چاہے تو کا شد اللہ حکم دا یوسف آرہ تو ڈولے تو کا منند سبحان اللہ یوسف ڈولے تو کا نندید ایک اشانی تی دلا گلی کہ آپ ایمان تو نگند وقتی کے ڈول نزی کا کہ توار کا مبارک بی بی مبارک بی بی ادا و یا خوبصورت گونڈوی و اثر روح بزا چھیرش دا جلدی جلدی اللہ پاک فرمانی جلدی جلدی چیر اجدہ کی ماروں بہائی کنا بہائی نیت تیشہ چیر دات برات بھی ہمیں دے نزی کو گرانا تھا تو براتاں شو تو جلدی جلدی کی میں براتیں مائی بہا کنا وَشَرَوْهُ بِسَمَانِمْ بَخْسِنْ دَرَاهِمَ مَادُودَ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ اللہ پاک فرمانی کم و قیمت تھا معمولی ذریعہ معمولی قیمت یہ بہائش کو گل بتن دلا یک رندی یک کے موٹر سیکل یک برات یہ مستری کستری حیرونی برات یا دوزے تک میں نہیں گا پیادت حیرونی براتا دوزے تا شتا 25 کلدار باق ہوتا چا پوڑی آٹے میں 25 انو ندان چی چکے چا کہ ماں وہ نکشی نا 25 شتا بہائی کتا نو آب رات گوشی اشرا 100 روپیوں تیل ماں بوتا تو کم از کم تیلے کی مطا بدا تھی شتا 25 کلدار ازال مدا تھا ای شتا او دائی کر رہا بابا من سیکل آپ دے گوشی آئی وہ باق ہوتا آئی باق ہوتا تو وہ زانے ای بلائی سیکل 25 کلدار ہے وہ نبی تو ای براتا چمی ایرونیا گندہ تربو ای کروڑے براتا رہا پا کم مکا باق ہو پا کم مکا باق ہو میں سرا بچھٹی بس چمہ چی برو تھی پیتی مگین دی تو بس یوسف شو مصر تو کا بہابت اور عزیز مصر بہازر نو خوبصورتی یوسف حسن داری یوسف عزیز مصر بہازر او نوجوانا ای واقعہ چی عبرت حاصل کنت اور ای واقعہ وطی جبینے تو کا وطی ذہنانی تو کا ایر کنت ای قرآن درس سے مشروع دیما بیانی کنگاؤں یاد بیداری اگپی ای انگریزہ مسلمان آرہی ٹی وی چیا داتا
یہ ہمیں واسطہ ٹی وی داتا کہ ماں مسلمان دلیتو کا گندگیہ پور بکنا مسلمان آرام پیش بدارا شما وقت ہم بہتر زانت کہ پلم چلگائیں بچہ کو جنک کا نا چاہا ما شما درو نندہ چارا اور میں گو شما روز مرہ کارن چیزی آرہ واب انیت کہ منی ڈراما تا نہیں منہ واب انیت چیزی ہوتی بدن نہ کشی چیزی کھنوروں نہ کھا اور چیزی دیگے کاروں نہ کھا کہ کمکم تک کہ منہ چارے تار چینو آرام نیت اور ہمیں کمکم انتظار آئیں لاتینانی سون بودتگا ہمیں کمکم شمیا یقین بکا ہمیں چو قومار شہادت داتا دینہ چی دور کو تھا تو ای چیز نشانی دلے تو کا چی کاری اما غلطی چیز جوارا پیش دارک ہو گائیں تعلیم مل لگا کہ وڈ بکن تو کامیاب بے المختصر اللہ پاک قرآن تو کا چی تعلیم دا غیرت تعلیم عزت تعلیم ماتوپت حق تعلیم عفت و احترام تعلیم یعنی تی پاک دامنی تعلیم ہر وڑی شری بھی قرآن تو کا بیان ہے انچو انچو سے انچو نہیں قرآن تو کا چی ماں تی کامیابی ماں لیکن انگریزہ مناتر اشیاء چی دور داشتا افسوس ہے گب تو اشیاء کہ امی ٹی وی سرا میں قرآن ہی رہے ٹی وی روزانہ چالو بھی قرآن رمضان پر رمضان بس چندہ کو بھی بس چندے نو کہ چندے بزن دروئیں قرآن تھی معبود تھا نو قرآن صرف چندہ کے واسطہ ہیں تو بس مصیبت سے کبھی ماں تو گوار رو قرآن سرا کا باقی ٹیم ابھی آلے تو منی عزیزہ منی ماں تو گوارا اے قرآن اگوما ظلم میں ماں شما کتا اور نتیجہ چید عرد کا کہ برچی ماں ہم سیر کارا سیر لاپنیا کٹا نچٹا یاد بدار پریشانی انو ہوتی عروج تو کا ہر شخص پریشان ہے ہر مردم چین سکون نہیں حالانکہ مسلمان ہوا چیزیں ہاں چین سکون مبیت مسلمان چاہ پریشان بیت پریشانی وہ بعد کافر حق بھی مسلمان چاہ پریشان بھی لیکن مسلمانہ پریشانی کارانہ ضرورتا وہ تھی خوشی کاری اللہ دات کا لہذا پریشان ہے سبحان اللہ عزیز مصر آرا چک نیستت آئے نوگی زلیخا قرآن گوشی اکرمی مسواہ این فانا او نتخذہ ولدا اشارہ منظور تا عورتا ہوتی چکی بنائینا لہٰذا ہی میں چکی بلی کے مارا چکنی مارا نفد آئندہ میں اولادن نو حضرت یوسف ہمیں لوگا مزن بود حضرت یوسف مارس کو اللہ پاکا جلوہ داتگت اللہ غیرت ہم داتگت نبی زادیہ وطم نبی اللہ چچو شان داتگا قرآن تو کا اللہ پا میں واسطہ بیان کا قیامت تک تی ذہنہ ایک اپ نقش بھی بھی اگر ای وڑی حالات سرا کپی ترچی کرگین وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَرَّآ بُرْحَانَ رَبِّي قرآن فرمائنی یوسف علیہ السلام نومی لوگا مزن بو لہٰذا زلیخائش یہ سرا فریفت بو اور یک روچی سجین دروازگی بند کتا یوسف آرا توارکو کے بیامنی نیمگا یوسف فرمائن قال معاذ اللہ انہو ربی احسن مسوا انہو لا یفلح الظالمون اللہ پناہ تو منا چینی مگا توار کنگائے برزا یک ربی اس کے منا چارگائیں منا پروردگاری اس کے منا گندگائیں آیا گو کس نگندی دروازک درو بندہ گوشتی منی اللہ را کوئی چھت نداری کوئی دیوار نداری کوئی دروازک نداری تو امیدہ یوسف علیہ السلام چارے دگے منی دس نرسی قرآن گوشی تچگا شروع بھو دروازک نو بندہ یوسف امید چو محنت کیا یہ تچک شروع کو اللہ پاکہ دروازگانا وستر و پچ کنک شروع کو بوشے سبحان اللہ دروازگ پچ بھتا یہ آزدہ دروازگ اریک کی وقت پچ بھوان یوسف تچان تچان تچانی زلیخہ بھی آئی دنبا تچانت قرآن گوشی آخری آئیشہ یوسفی پچ کارا گت وقدت قمیصہ من دبر پش چپشتا در چپور رگا پش در ظاہرے تچگے تو کا پش کا کے تو گرے پش کو دیریت وَأَلْفَيَا سَيِّدَهَا لَدَ الْبَاب
آنچو قدرتا یہ مردین آدم بھی رسد گو یا پاری حدیث تھی کہ منی جنین تسگائیں تو یوسف بھی تسگائیں اور درواز کے تھا پارا سے آنچو گب پارا پلٹیں جنینا قالت ما جزاؤ من اراد بی اہلی کا سوء الا ان یسجن او عذاب علیم اشارت سزا پہ دے تی عزت اسرا حملہ کرنے کے کوشش کو تھا تی غیرت اسرا حملہ کرنے کے کوشش کو تھا اشارت بلا اس سزا پہ دے یوسف علیہ السلام فرمائے ما گا تو گوشی تو جنین گب ہمیشہ صبر بیت سبحان اللہ میرا گونڈے چوکی تفلیں شیر مجھے کسانے ننوی کہیں ہمیں ننو آرام ہے چمے ہمیں ننوی وڑا آپ تروچ پورا نہیں کسانے ننوی ہمیں ننو آ قرآن فرمائیت کے گوشت کے بیا مم فیصلہ کہیں آئے آئے ان کان قمیصہ قد من دبر اگر پشکا بچار اگر یوسفی پشا پشتا درتا گوڑا بزان یوسفی راستا اگر پشا دیم دامنا درتا زلیخ راستا فلما رعا قمیصہ قد من دبر پشک چارک گوا کی جب پشتا درتا گا اما یہ جند مردین عزیز مصرہ گو انہو من قید کن انہ قید کن نازیم شما جنین بنائیں چال بازے چوشے بنائیں چالی چوشے بنائیں کرداری تو کنگائے اسے گونڈے تفلی چکیا شیر مچے چکیا تھی خلاف گواہی دات برال کیس رفع دفع بوت کیسا را چمدہ یعنی خلاص کت لوگ مسئلہ سمجھ کر ختم کو آئندہ چونہ کنے ٹھیک منہ آئندہ کار نیز اے گب برال ادا اودا گب پی کے جنین آدمی کر رہا بی بی گڑا بزا سید انتان بیت اے لوگو پرا لوگو بیت حتیٰ کہ سجن جنین آدمی قصہ صحیح بوتا بیا کے زلیخہ ہوتی جندے باگتی غلام آرا یعنی اے وڑی آفری داتا تو اشا ملامت کت سجنہ ملامت کت قرآن گوشی فلما سمیات بمکرہن وقتی کیشا زلیخہ جنینانی مکرن گپانا اشکت ارسلت الیہن ادر سنانا دعوت دا وآتدت لہن متکا در سنانا سر جا جتو دا دعوت ورا ترتیب کتا یوسف آرا حکم دا وقالت یوسف آرہ حکم دا کہ بیائی دا چی بگوز وقتی کہ یوسف علیہ السلام آرہ مجبور کنگ بو ای در سے جنین آدم آنی دی میں گوزگ خاطرہ فلما رأینہو اکبرنا ایشن کہ یوسف آرہ دی ای حیران بھتا ای متعجب بھتا اے مستغرب بھتا اے گڑے تا قرآن فرمائنی وَقَتَّعْنَا اَيْدِيَهُن بجائے سرو پہ وَتِي دَسْتِجْ گَچَّلْ كُتَا وَتِي دَسْتِجْ بُرْرِتَا وَقَتَّعْنَا اَيْدِيَهُن دَسْتْ کے بُرْرَكْ بھتا وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرَا گُشْتِ خُدَائِ قَسَمِ ایوا انسان ہی نہیں ان ھذا الا ملک کریم ایوا ایک فرشتہ ہی چاہ آسمان ہی رت کا یہ انسان ہی نہیں انسان چونچو خوبصورت بتو کا حسن یوسف دم عیسیٰ ید بیضہ داری آنچے خوبہ ہم دارند تو تنہا داری چھن چکے بلائیں حسنیت نو یوسف کو بچار فذالکن اللذی لنتننی فی یہ ہمیشہ کے شما منا ملامت کنو ہوتی دستم بچارت ہر کسا ہوتی دستانا چارے سر جلبت واقعی ماں ترہ ملامت کتا واقعی کے تو ملامت نئے نو ہمیں دا زلیخہ کو محشرہ توار جئی ہوتی نیمگا
موتی خواہش اشی دیما پیش کہیں اگر گندے نو ایشیا منی گپارا نزو ما اشرا ہمیشہ واسطہ جیل کہیں یا اشرا ما خطرناکی سزا دیں یوسف آرا یہ حال معلوم بو زلیخا بی بی اچھے بلائیں دم کیر کتا یوسف گروگا شروع بو او نوجوان گوشدار فریادہ شروع بو یوسف آو بکا شروع بو قال رب السجن احب الی مما یدوننی الی اللہ منا جیل بکا اللہ من جیل بے باکن شتری چری کارا چری گناہ چری غلطیہ چری سزا چری خرابیہ کہ باندھا قیامت دردناک عذاب اللہ رسول فرمائیں قیامت روچا انچی ترونہ صبرا چی تنکو کسانا چیرا چی پرا بدکار جنین آدم بدکار مردین آدم اشیتو کا مان کنک بھی چا آسے ترون دیا ای لوٹا ما در کایا بلے ترون تنکا پدا جا اللہ کپا ہمی پیمائشانی سزا جنین آدم تنگ تگا مردین آدم تنگ تگا عجیب بدبوی چریشا در کے اما جہنمی پنا لوٹا کے اچھے وڑے جہنمیا کشانی بوان چی ما تبا گشک بھی کی بدکار جنین آدم مردین آدم یہ وڑی بلائیں خطرناکی سزا یوسف کو اللہ منا جیل پسندے منا قید پسندے من جیل بھی بین چری کارا چاکے زان کے کارے چی بلائیں گناہی قرآن فرمائنیت یوسف دعا من قبول کو یوسف جیلے تو کا شو یوسف نو جیل بود لہٰذا یوسف کئی سال تک جیلے تو کا بود آخر کے جیلے تو کا دمر دمت اے دوینا وابی دستگا او وابی شوتی یوسف دیما بیان کت ودخل ماہو السجن فتیان جیلے تو کا دو نوجوانت قال احدهما انی ارانی آسر خمرا یکیا گو من وابا دستا من شراب پرنچ گاؤں من شراب جوڑ کر گاؤں وقال الاخر انی ارانی احمل فوق رأسی خبزا من گندگاو منی سرا نانا نانی ٹکرا منی سرا تأکل الطیر من مرگ کایا تمی ٹکرا ورن تو بال کنا نبئنا بتأویل انا نراک من المحسنین مارا ایواب مانا بکم بدے ما گندہ تو سکی نیک و شر مردی ہے میں واب مانا مارا بکنو بدے یوسف علیہ السلام اشانہ نندارین اشانہ تبلیغ کو اشانہ مسلمانیت واسطہ توار جا اشانہ دعوت دا پدا فرمائیں تی میں شمیں واب مانا شمیں دیما بیان کریں چرشما یک کی بادشاہ پدا شراب والا بھی بادشاہ ساقی بھی شراب واری نک بھی اور چرشما یک کی لہٰذا پانس یاروت اپا ہوا روت اور آئیے گوشتا پر مرگ چونڈا بلے چونگو کہ تو یا تو ای دوینا نگوش میں واب مانا میشی لہٰذا ای دننا درد کو شتا واب ہو بہو ہمیں وڑ بو یکیارا آزادی ملت بادشاہ ساقی بنے دگے یکیارا پانسی لگت بادشاہ چند سالہ بعد یک وابی دیس وابا گندگائیں وقال الملک بادشاہ وابا دی انی ارا سبا بقرات سمان ہفت گو کا زندی یأکلہن سبعن عجاف لاغرین گوک آفت لاغرین گوک زندین گوک جنگا زندین گوک تچگا پزورین گوک تچگا گور کو تین گوک تچگا امی لاغرین گوکانی ترسا چیت اور ایدگے ہفت اوشا تر رو تازہی باکی دروش کا و تی درباریاں نہ گوشی وابا مانا کنے منا بھی دیئے درباریاں گو قالو ازغاس احلام اے مفت خدا شیطانی وابی وما نحن بتأویل الاحلام بعالمین اے وڑی وابا نی مانا نبی چوشی وابا را مانا کجی نو امی مردہ کندے کے بادشاہ ساقی بنے
وَرْدَكَرَ بَعْدَ أُمَّتٍ أَنَا أُنَبِّئِكُمْ بِتَعْوِيلِهِ فَأَرْسِلُونَ بادشاہ سلامت تو چیا پریشان ہے منا را دے من ترائی واب مانا کہیں دئی کجا ترا را بھی دیا جیلا منا را دے جیلا یک نیکی بندئی رشو والا بندئی حسین چہرہ والا بندئی چمائے وڑا روشنائی بندئی ہاں چچو حسن والا بندئی من دستا اودا میں واب مانے کتا یک کٹک منا عمودا را دے من ترا واب مانا کہیں دئی بادشاہ کو ٹھیک ہے اشارہ کو درباری اللہ تھی مردمہ را دا ایت سیدہ جیلا یوسف ایوہ الصدیق او راز گو یوسف مارا وابی گو مات کگا تو ہمارا راز گو ایک اتوارن دی وابی مانا کت برابریات مرچی پدا مارا وابی گو مات کگا شمی واب چین واب گو کانی وابن وابا میں اوشگانی وابن یوسف علیہ السلام فرمائیں اب سال تک تیٹ کشتو کشار بکنیت اب سال تک اور باران بیت اب سال آچی بات پدا ڈکالی کشم سرا قال تزرعون سبع سنین دعبا فما حصدتم فذروه فی سنبلی الا قليلا مما تحصرون شما اب سال تا خوب کشتو کشار بکرت اشیا چی با ڈکال اب سال کایا ورگ نبی غلہ نبی پریشانی بیت آرت نبی ملک تو کا راشن مہنگا بیت مسئلہ خراب بند لہذا پدا سالا وطیر کتگی نبورت اور پدا اشیا چی با پدا سالی کے خوب اور بھی خوب بہارگاہ بھی وَمِمَّا يَاصِرُونَ آسالہ خوب شما ورد خوب شیر و بہارگاہ بھی ثُمَّ يَأْتِي مِن بَعْدِ ذَلِكَ عَامٌ فِيهِ يُغَاثُ النَّاسِ وَفِيهِ يَاصِرُونَ پدا یک سالی کے شما آبادی سالی ایشو بادشاہ کررہ بادشاہ سلامت واب مانا منا گونے مپیدا کو واب مانا چیند گوشی بیا کے ایوڑ ایوڑ بادشاہ گو ایوڑی شری فنکاری مردم علم والا مردم زانتکاری مردم تربیت یافتہ مردم اخلاق والا مردم جیلہ لائے کو جیل انت کے جیل بیوید بروے جیلہ چی آزادی کنیت بروے جیلہ چی کچھتی اے گلو شادان گلا بال کہ ماں کہاں یوسف آ یوسف بیا جیلا درا تو آباد ہے یوسف دمانا ہوتی گودن زوری درو کے یوسف بیا تو چا جیلا اب آزاد ہے یوسف علیہ السلام فرمائیں من چون جیلا در نیائی فسالو ما بال نسوت اللاتی قطانا اے دیا ہون یا بری منی اڑا صاف کنے منی سرا الزام ہی لگ گتا من بے گناہ یوں منی سرا الزام کے بری بھی نومت چجیلا درکائیں بروے بارے الزام منی سرا ثابت ہے یا نہیں یا بری منی الزام امری کیسا صاف کرے چو مدر نہیں آئی اشان شو زلیخہ رگ مار چوٹیں چوٹیں اونڈے لپا راست بھی حقیقت بگوش کے یوسفی سرا تو الزام جتا آ غلط بھی تتو قالت الان حساس الحق بیا مرچی موت یہ حق کے گپا جائی انا راوتو عن نفسی فستاسم مارا غلطی کارا توار جائیو تارا داشت منا غصات منا بدت پمیشا ما اسرا الزام جت پمیشا مارا جیل کو ما اعلان کئی من کیسا کشی من ملامت ہوا ملامت نہیں انا راوتو عن نفسی اللہ پاک فرمانی یوسف بری بوچھوتی الزاما گلا بال بو یوسف اللہ پاک فرمانی یوسف چا الزاما بری بوت منے اللہ شکر گے وما ابرئ نفسی ان النفس الامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی لغفور رحیم کس وتارچی وت
الزام اچھے بری بت نہ کن من نگوشی من پاک دامنی ہوں من نگوشی کے ماں صافی نہیں ہوں بلے منی اللہ منی سر رام کو تو منہ صاف کن منی اللہ آروچی منہ بچا رہے ہیں یعنی وطی قصر نفسی کا نگائیں وطارہ مزن نہ لے کگائیں وطارہ مزن نہ سمجھ گائیں مجھے اللہ تو منہ پاک ہوا آروچی ظاہر ہے اللہ پاک کنو اللہ بچا رہے ہیں نو بادشاہ آگو بیا منتر ایدہ وزیر بنائیں بیا منتر ایدہ عہدہ دیں یوسف فرمائیں قال جعلنی علی خزائن الارض انی حفیظ علیم گنا تو منا وزیر خوراک بے بنائیں وزیر خزانہ بے بنائیں منا ای گلانی سر وزیر بکاں کیا کہ منا علم بھی اسما امانت داری ہوں بھی علم مطابقہ امانت داری گو مانا ار کسارہ دیں کہہ رہا کہ دیں غریب و مسکینی من غریب و مسکین آرہ دیں مساوات نہ کہیں خاندان پرستی نہ کہیں وہ تھی مردم پرستی نہ کہیں امارا دیں جو آئی حق کے غریبی بی بی ارکا بی بی چاہے منی اچما بی مارا دیں برحال یوسف علیہ السلام ہمیں وڑا دیگ شروع کو ملکانی تو کا ڈکال کپ ماما خطہ شمہ دیما وانگ لوٹی اما خطی کم شمہ رہا رگا وائی وانگا اگر ڈار خطہ بوانی بے مزہ بھی تو کم کی شمارہ بیک گراؤنڈ کھول انگریزان یا بیک گراؤنڈ ہی شمارہ دیں شمارہ کم کی سمجھائنی کہ پوچھتے واقع چیئے نو پتا اشکت کے مصر تو کا یک نوجوانی ار کسارا غلہ دن گونڈی قیمت تیا اور آٹیم با کنان تو کا حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف پیت سک گوجنک بوتر زارے ڈکال کپتا وارچا گا کپیت وہ تھی چوکان ارادہ منی چوکان بروے گلہ بیارے بروے مصرہ گلہ بیارے ای یازدہیں برات یعنی دہ برات یکی بنیامین کو چھوڑ کر ای درو کائیں گو تھی اشتران گلہ واسطہ بلے پت گلنت کے روانت راشنی کارنت وقتار بھی دیرنگ وستگت تو ایک ادات کا یوسف علیہ السلام اشارہ پجا آرگائیں بلے یوسف پجا نہیں آرہا فَعَرَفُوا لَهُ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ اللہ اسے یوسفہ یعنی پجا نہیں آرہا یوسف اشانہ پجا اور اشان یوسف علیہ السلام اشانہ خوب غلہ داد اور ذرانہ بھی مانکت کے آئندہ پرات بکنا وہ تھی پیتے حق ادائی کت وقتی کے واپس چھتان مڑا کشی آبانا او میں ابا جان هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونزداد أخانا قوم أبا جان ما عند بروا مودا چي غلا كارا ميشي زرم بمان كتا دگه چي لوٹے ما روا پدا بي غلا كارا بلے ما رأي چكرا اما مردا گشتا آئندہ وطی کستری براتا بیارت گو آئندہ وطی کسانی براتا بیارت گو پتا گوشت ای کستری براتا من شمارا نہ دیں انچو کے مستری برات شما برتو گار کو ای کستری نبی شما گار کنے ایشان سوگند کو ایشان قسم کو ما ای براتا را حفاظت کنا ما ایشی را گار نہ کنا گوڑا ای پدات کن غلے واسطہ اور یوسف علیہ السلام یک بانی اچھی اما شاہی کو پارا بنیامین سامان آنی تو کا مانکو فلما جنخزہم بجہازیم وقتی کے شانہ سامان داد اما کو پارا بنیامین سامان آنی تو کا مانکو تو ایک واپس بتن نو یک توار جنو کیا فَأَذَّنَ مُؤَذِّنٌ أَيَّتُهَا الْعِيرُ إِنَّكُمْ لَسَارِقُونَ یک تواجنو کے تواجا او بھگوالہا او قافلہ والہا او اشتر والہا شما دزد قالوا وَأَقْبَلُوا إِلَيْهِ مَاذَا تَفْقِدُونَ ایشان دیم چکر رن زنا شما چیگا رہے کہ شما مارا دز کتا قالوا نفقدو سوال ملک بادشاہ کوب گارے وَلِمَنْ جَاءَ بِي حِمْلُ بَعِيرٍ وَأَنَا بِهِ زَعِيمٌ اگر کسی کی را درد ما آرا بطور انام یک دگے لوڑی دگے یک لوڑی اشتر آرا ما گلا دیا اور اگپے ما گواؤں میں اگپے ذمہ داروں دوزارا و سزا دیا الٹا ہی گشگاں کے ما یعنی آئی آرا دگے یعنی گلا دیا اور ہی سنگو ما دوز نیا ما پا دوزیا نیت کگا ما فسادا نیت کگا یاد بدارو نوجوانی پوائنٹا
کہ بلی توری آہاں وہ تی برات ہے کہ وہ دشمنی کت وہ تی برات آرہ چاہا دور دا لیکن ایک اپا جنگا کہ دوزی فسادی مائدہ فساد انیت کگا دوزی اچھی فساد افتدابا دوزی اما ظالمی چیزی کہ اسی اچھی انسان سر پدا خون و قتلہ تک سر بیت مائدہ انیت کگا کہ ما فساد بکنا تو دوزی اچھی بلائیں بھی دوزی اچھی خطرناکی چیزی بڑا انگوشت اگر شمی کر رہا درے شمی سزا چیت اسی سزا ہمیشن ہر کسی کر رہا درات کا تیہ آئیہ بیدار پکا ہمشی پکا دسخت و مور کت نو ادا پٹو کائی شروع بود دو سجی ساری ادگے براتانا پٹان پٹان آخری ہمیں بنیامین کے ماں تو پتا یکا یوسف و بنیامین ہمیشی سامانا نی توکا چی کوب درات وقتی کے سامانا نی توکا چی بادشاہ سور کوب درات گوڑا ای براتان گو قالو ان یسرک فقد سرک اخل لہو ان یسرک فقد سرک اخل لہو من قبل اگر اشیہ دوزی کو تا چی بو اشیہ مستری براتی بو تا بھی دوزی بو تھا الزام اشیہ یوسف سرہ اللہ پاک فرمانی یوسف علیہ السلام آتی دلا گو واسر را یوسف فی نفسیا ولم یبدیا لہوں ایک اپارا ظاہر نکو دلے تو گشتی قال انتم شر مکانا شما چونی شمت شما چونی شر مکانا چونی شمی کمبخت شما بلے گپا را ظاہر نکو کہ منی برات یعنی کہ گپا دلا میارن برحال اللہ گوشی مو دلے رازن زانی لہذا گپا را من شما را گوشی گاؤں یوسف گپا را جت تو منی عزیزاں برات چون بود تید بود یوسف علیہ السلام کر را نو یوسف علیہ السلام وقتی کہ وہ تی بنیامین گوما بود نو ای براتانا پاد نبرگا کہ پیت مارو دا بردان آخر کے ہی پریشان بودتا اور شتم پتے کر را ادا بنیامین ادا پتے کر را یعنی کہ وہ تی براتے کر را ایر بود مرا گوشتے ہو ابا ما شتنگا ہو دا تی چکا دوزی کو تا اور بادشاہ ما دوزارا یعنی گتا تی چکارا نداتگی مارا ما راست گوشگا وَسْأَلِ الْقَرْيَةِ الَّتِي كُنَّا فِيهَا وَالْعِيرَ الَّتِي أَقْبَلْنَا فِيهَا میں علاقے آ کافلہ والا پلان پلان اشتر والا فلانی ارہ جس کا فلانی میں گوائیں تو دور سانا جس کا گپ ہمیں وڑیں نو پتا گو من دکے چی بھی کہیں من صبرہ دیم دکے چی کو تو کہیں نو منی عزیزہ یک روچی پت پریشانت وہ چکات کو گوشت کہ او ابا تو انچو غم کا نگائے انچو تو پریشان ہے انچو تو غم ہے تو انچو غم آچی ہوتی جندہ تو ہلاک کنے انچو غم آچی تو ہوتی جندہ رہ پریشان کنے گائے قال انما اشکو بسی وحزنی الاللہ موتی غم و پریشانی ہوتی اللہ دیما بیان کئی من شمع دیما بیان نہ کئی بس منی پریشانی کو اللہ کر رہا برحال عمدہ یکروچی حضرت یعقوب یہ خطی لکت اے خطارہ داتو تی چکانا بروئی خطہ ببرت اما بادشاہ را بیدیت اما یعنی کہ ملک مسترہ را بیدیت کہ منی چکی ہوتی کر را داشتا اے خطہ بلی کیا وانت وہ تی چکی را داتا یوسف علیہ السلام وقتی کہ خطہ وانت بڑا یوسف گروگا شروع کن تا دروازگے اما ٹونگا چھے روشن دانیا چھے گروگے توارت بزن خطے تو کا لکتا من یعقوب بن اسحاق بن ابراہیم الہ ملک المصر ای خطہ من یعقوب کہ میں اسحاق چکوں اسحاق ابراہیم چکی میں شیعہ را دیا گاؤں ملک مصر بادشاہ سرا اما بعد او بادشاہ سلامت ما نبیاں ما نا دوزاں نا ما دوز پیدا کنا لا نسرق ولا نلد سارقا تو زہم کتا انکا تزہم ان ابنی قد سرقا کہ منی چکا دوزی کتا پمی خاطرہ تو منی چکا رہتی کہ رداشتا یاد بدار کہ ما اور منی پیت منی پیروک منی ناکو مدرہ نبیاں اور مارا اسلام خاطرہ دین خاطرہ تکلیف دیئے بودتا
پریشان کرک بوتا منی جندے یعنی پتارا مراد اسماعیل کہ آرا دین خاطرہ یعنی کہ کارچ گھٹا دیگ بوت آرا چو پسے وڑا کارچارا گھٹا دیگ بیت اور آئیے پتارا یعنی میں بن پیرو کارا آسے تو کا نمرود دور دا اور یعنی منی ناکو آرا سادانی گمائی جندے پت بندی تو کشیت اور ما انچو قربانی کتا ما دوز نیا لیکن تو منی چکارا یعنی ادھا داشتا کہ ما دوز دا منی چکا یلا دیے یلا دے یلا نہ دیے من ترا اچھی بددعائی دی تی ہفت پشت تباہ و برباد بھی ہفت پشت تی تباہ بھی یعنی کہ یوسف وقتی کی خطارا وانت پتے ای دردناکی خطارا وانت یوسف گریت اور آت کو تی براتانی کر را فرمائنے گا لگت شمارا یاد ہے کہ شماو تی برات یوسف آرہ چاہ دور دا ما فالتم بیوسفا شو یوسف کو ما چی کت قالو اینکا لانتا یوسف زن یوسف تو ہے قال انا یوسف او یوسف منو و آذا اخی منی براتی کہ اللہ پاکا یعنی کہ مارا انعام کتاوتی برحال شم پتے حالا رداد کہ پتے چا زیادہ گروگا چی چم شتگا پتے بینائی شتگا پتنو نگن دگائیں یوسف تی پشکا کشی تو دا ای پشکا بروے منی پتے چمن لگا شد منی پتارا گورا دیت انشاءاللہ منی پتے چم روشنا با یوسف وقتی کے چیدام پشکا را دا تو را دا پت او دا نماسگا نگو شگائیں او منی چکو نماسگا انی لعجد ریح یوسف منا یوسف بو مرچی پیدا کی لولا انتو فنیدون اگر شما الزام مجنے کے نو پیری مرد نو سرا وش نہیں نو یعنی کہ میں پیت سرا وش نہیں چوکنگو ترا دیر تو ایوڑے گب جنے ترا دیر تو ایوڑے یوسف کنگائے تو دیر کی گپا جنگائے گشتی نا نا منی چوکے بومری پونسا پیدا کی انی لعجد ریح یوسفا لولا انتو فنیدون اگر شما مگوشے کے پیری انو گنو کند شما اگر مگوشے کے یاکوبی نو سر شر نائن این پیری پتے میں سر وش نائن موتی چوکے بوا محسوس کنگا بڑا امیدہ یعنی کہ حضرت یاکوب علیہ السلام و سلام امیدہ نشتہ گپ پائیں اللہ قرآن فرمائنی کہ اما خوشخبری دیو کت پشکارا پتے چمائن لگاش پتے چمچو چار دائی مائے پہ مروشنا بودتا پت یعنی گلا بال بو گوشتی من نگو کہ من یوسفی بو پیدا کر من یوسفی بو محسوس کنگا ہوں نو امیدہ شیخ سعدی رحمت اللہ علیہ لاتی چونے خوبصورتی شیر جنگائیں ای شیرہ توجہ سرہ کم گوش بدارت یکی پرسی دزاں گم کردہ فرزان یکی پرسی دزاں گم کردہ فرزان کہ اے روشن گوہر پیر خرد مانت زمس رش بوئے پیراہن شنی دی چرا در چاہے کن آنش ندی دی بگفتا ہوں آل ما برق جہاناس گئی پیدا و دیگر دم نہاناس گئی بر تارم آلہ نشینم گئی بر پشت پائے خود نبینم اگر درویش دری حالے بماندے سرے دست از دو عالم بر فشاندے یا کیا جس کو او پیرا مار مرچی طرح یوسف پشکے بو مصراچی پیدا کے تو کنانا نشتگے تو گشا گائے کہ منا منی چکے بو پیدا کے بڑا کنانا تئی نزدیکا چاہے تو کا پرچہ طرح محسوس نبوتی چکے بو گوشگا لگے میں بھی عجیبی حالی کدی تو ماں آسمان گپا ماں معلوم با کدی میں پا دے دی ماں چیب ہو گئی ماں صحیح نبا اگر ہر وقت مار چالیا صحیح بے با گوڑا ماں دگے چیل اٹا لیکن ای وڑ نہیں کدی تو اللہ مارا حال دا کدی اللہ مارا حال نہ دا ای اللہ ہی نہیں مگا چی اللہ کدی مارا گوشی کدی مارا نگوشی برحال حضرت یوسف علیہ السلام اگو منی پیتو ماتان درسینا بیارے
ادروحت کا ملک مصرہ ای درساں یوسف آرا سجدہ کو آ زمانہ سجدہ جائز گتا تعظیمی سجدہ گرہ پتا گو ابا ترا یاد بھی تو وہاں بھی گشتگا یما واب مانے اس کی ابا منا یاد ہی یما واب مانے یازدہ استال یازدہ برات ما مات اور روچ پیتی درساں سجدہ کو یوسف آرا یوسف اللہ شکرار ادا کت ای گپ من چمیدہ شمیدی ماور کہ یک چوکی نیک ہو بھی یک چوکی کے شر ہو بھی پتے نیک دعائی کے گون ہو بھی پتا یہ سرا کے دست کرم ایر کا پتا یہ واسطہ کے دعا گو بھی پتا یہ واسطہ کے دستہ چستو کا پتے دلا کے ناراض نہ کا اللہ چوکار بچار بادشاہ بنائیں اللہ را ملک مصر بادشاہ بنائیں یوسف آرہ کجام عزتانی تو کا بو اور ملک مصر یوسف وجہ چی پورے مصر تو کا مسلمان اور بنی اسرائیل پہ لیتا یعنی ای پہ ما اللہ پاک آرہ ساتھ داد تو من جو شمی دیما وطی موضوع شروع آیتانا تلاوت کو تگا آ موضوع من شمی دیما یعنی کہ پیش نکت اور من این مگا شتو آئی اما مختصرن شمی دیما بیان کئی یقینا شما ہم دم برتا بلکہ شما نو یعنی کہ تابانت من مختصری کئی تک من اما موضوع تشنگ مبی تک اما موضوع یعنی کہ سیراب بیبیت آئیشن کہ اللہ پاک فرمائنیت کہ اے مادران او می ماتا کہ شمارا منی اللہ چک داتا ای چکا امینیتا بفالت امینیتا شرح برو دینت کہ باندہ ای چک شمارا دستگیر ببا یعنی قیامتا جنت برگ واسطہ ای چک شمی واسطہ خیر ببا شمی واسطہ نفع ببا شما مرد شمی واسطہ دعاگو ببا شمی واسطہ نفل وانوک ببا شمی واسطہ عمرہ کنوک ببا شمی واسطہ حج بدل کنوک ببا شمی واسطہ نفل وانوک ببا شمی قبر سرا بیان شمارا نپلی شمارا دعائی شمارا ایراتی ببخشا خدا نخواستہ ہی وڈ مبید کہ تی چک تی زندہ ترہ جست نکا تی مرگا چی بات کدی تی واسطہ سبحان اللہ موانی اور زندگی بھر تی چکے نمگا تو خیر مگن دے تو تی چکے نمگا نہ دنیا ہی خیر نہ آخرت ہی خیر بڑا ای غلط ہیں اسی واسطہ محلی طرح تیار بو ہوگی اللہ پاک ہے یہ قصہ بیان کو آ قصہ حضرت بی بی مریم مات ہے قصہ حضرت عمران لوگ یہ قصہ اللہ پاک فرمانی یہ قصہ مردمانی دیما بیان بکنت ای واقعہ مردمانی دیما بیان بکنت اذ قالت امرأت عمران ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم وقتی کہ بی بی آرا امیدواری بود چکے واسطہ اللہ کے را دعائی کو یا اللہ ای چکا من تی خاطرہ وقف کئی ای چکا من تی خاطرہ دئی ای شرح من کار نہ فرمائی ای شرح من بازار و دنیا نہ لگائنی ای شرح من پیسہ و دارو یعنی کہ آپ ہی نہ کہیں اے صرف اور صرف تو اے اللہ واسطہ منداتا تو اللہ پاک فرمائنی اشیاء کے اے قولا رکت وقتی کے چک پیداک بو فلما وزعتها چکارا کے پیداک کو قالت ربی انی وزعتها انسا گشتی اللہ و جنک کی من پیداکو تا من سمجھتا گا بچک کی بھی اور من بچک کا اللہ راہ دئی جنک کے تو اللہ راہ دیئے گے دودھ نہیں ای طریقہ جنتیں گا نہیں لہٰذا اللہ نو من چھوم بکی نو گشتی یا اللہ من کے قول کو تا نو ماں میں جنک کا دئی ولیس الذکر کل انسا ضروری نہیں کہ ہر یعنی کہ جنک چو بچک کے وڑا بھی بیت انچی جنک بعد انچہ بچک کا چیز زیادہ برکت ایمان بھی بود ایمان بھی عقل ایمان بھی بخت ایمان بھی شعور بھی دیندار بھی ای وڑا ہم گتا وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمْ اشی نام ہم مریم کی وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اللہ مہشرہ اشی آئندہ نسلارہ چھے شیطانہ چھتی پناہ دئی کہ شیطان شانی کی رکار مکند نو اللہ پاک آرہ ایک اب دوست بھتا ای ادا دوست بھتا کہ یک ماتی ہوتی چوکارا منی اللہ حوالہ کنا گائیں ہوتی چوکارا منی اللہ را دیا گائیں اور باقاعدہ ای چوکارا یعنی کہ عمودہ بیت المقدسہ شتو جمعی کت ای چوک بزان تو شما بزانت ای چوک نو شمع کفالت آئیں اور باقاعدہ آئیے زامات حضرت زکریہ کفالتا چک شد یعنی دو گوارتا یا گواری ومشت کے چکمات بودتا گا دومی گوارے چکانی پیت زکریہ بلے آرہ اولاد نیستت بی اولادتا
گڑا حضرت زکریہ کو منی پالی کے منی دوسکی چے چوکیں لہٰذا منی پالی شترین کہ یہ دوینانی یعنی کہ آئیے اسیے یعنی کہ ماں تو منی لوگی گوارا لہٰذا منی وط پالی تو برحال اشان قراندازی کو حضرت زکریہ نام دارت اور حضرت زکریہ پدا بی بی مریم آرہ پالت نو اللہ پاک چونے وشی منظری بیان کا نگائیں آئیہ کہ وہ تھی چک منی اللہ آرہ دات گوڑا منی اللہ بھی چچو آرہ ساتھ دات سبحان اللہ رب العالمین فرمائنیت کلما دخل علیہا زکریہ المحراب ہر وقت حضرت زکریہ وقتی کیات محراب تو کا وطیمہ کمرہ تو کا وجد عندہا رزقا گندی کے مریمے کے را وڑ وڑے رزق است وڑ وڑے پروٹ است امبے سیزن نہیں انارے سیزن نہیں انگورے سیزن نہیں وڑ وڑے بلائیں بلائیں انگورا وڑ وڑے ناہا وڑ وڑے چیزا وڑ وڑے ورد ورا کا گشت یک روچی یا مریم انا لکی حالا او مریم ای ورک چا کجا ای پروٹ چا کجا من ترا نیاورتا نداتا ای کمرہ بند بودتا ای ورگن تو چا کجا کارگائے قالتو من عند اللہ مریم جواب دا اللہ منواری نگائیں اللہ انہی مگا چی پیدا کی ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ کیرا بلوٹی بغیر حساب و کتاب رزق بدا کیرا روزی بدا کئی لوگے روزی برکتا پب بکا کیرا وافر مقدارہ ہوتی انہی مگا چی بیاری تو بدا کیرا اللہ باک روزی فراوان بکا لہٰذا اللہ انہی مگا چی بو اگائیں اللہ پاک فرمائنیت اے منظر آرہ کے زکریہ دیس پیر زکریہ عاجز زکریہ کمزور زکریہ اللہ کے رہا دعا کو ہنالک دعا زکریہ ربا زکریہ بھی دعا واسطہ دستانہ چس کو قال ربی گشتی او منی ربا انچوکے تو مریم آرہ بندی کمرہ پل پروٹ دیا گائے تو منی زکریہ آرہ اے پیریے تو کام اولادی بھی دے گو تو منہ دات کنے اللہ پاک فرمائنی ہنالک دعا زکریہ ربا قال رب ہب لی من لدنک ذریتا طیبا اللہ منا بھی نیکی چکی طیب چکی پاکی چکی صالح چکی نیکی چکی منا بھی دے انکا سمیع دعا کے تو دعا نی قبول کنو کے سبحان اللہ اللہ چونے پدا اللہ کہہ رہا اگر یقین کتنے بلو اٹھی دل و صحت کا اللہ ضرور دن اللہ پاک فرمائنی کہ زکریہ نمازات زکریہ نمازات فنادته الملائکہ وہو قائم یسلی فی المحراب زکریہ محراب ہوشتاتا نماز آئیت اللہ فرمائنی من پرشتیہ پرمات بروحانی دے پرشتات گوشت یا زکریہ انا نبشروک بغلام اسمہ یحییٰ ترا یک چکی یحییٰ نامینی اللہ خوشخبری دیا گئے ترا اللہ چکی دن زکریہ نامینی یعنی یحییٰ نامینی وقت زکریات کشتی اللہ منہ تو چون چک دیئے مو پیرو منی جنین بھی نو بالکل چو مردین پیمائیں آجز و قتمین یعنی مثل مردین چون تو منہ چک دیئے امی حالت تا یا مارا پتہ جوان کنے سبحان اللہ اللہ پاک فرمائیں امی پیریا تو ہم پیر آم پیر شما دویں پیر و کماش حتیٰ کہ روایتہ کہ سرین چھوٹا حضرت زکریہ ہے اور آئی لوگی اب راہ چھوٹا یعنی چا پیریا چی چھوٹا تا اللہ میں حالتا چکدا تا اللہ پاک فرمان کر اگائیں مرا زکریہ کو اللہ منا نشانی بھی دے تاکہ من بزانی منا چکبت اللہ پاک فرمانی قال آیتک اللہ تکلم الناس ثلاثت ایام الا رمزا سے روش تک تو گبجت نہ کرے کسی گوما رب سمجھ کے طرح من اللہ اولاد دات وذکر ربک کثیرا وسبح بالعشی والابکار تو کہ گبجت نہ کرے گڑا ذکر خوب بکا دلے تو کا من اللہ را یاد بکا صوب و بیگا منی تسبیح بیان بکا
تو سے روش تک گبجت نہ کنے اے روش اتکا کہ سے روش تک زکریہ کو کسا گبجت نہ کو اللہ پاکا پیر زکریہ را اور آ پیر زال حنہ را چکی دات حضرت یحییٰ چک دات حنہ ولدت یحییٰ حنہ بی بیا یحییٰ را پیدا کو آچہ صد سالہ برزت اندازہ بجا پیریو کماشیے تو کا اللہ ای ٹیمبا آرا اولاد دا اللہ سمجھائے نہ گائیں کسی آرا اولاد نی آمنے اللہ چی بلوٹیت منے اللہ دعاہانی قبول کرو کو منے اللہ ضرور اولاد دی بلے نیک و صالحی اولاد بلوٹیت امی مریم مختصر کی انشاءاللہ نو انشاءاللہ ماں پیچانو اور زیادہ وقت شمیں نہ بری بلے بیان مکمل تا مبیا یہ فائدہ درنیت تو امی مریم پدا مزن بود حتیٰ کہ یک روچی اللہ پاک فرمانی وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ مردمانا جنین آدمانا مردین آدمانا بی بی مریمیں بھی واقعہ بسنائنیت تاکہ مردم بزانا منی اللہ چی ہی منی اللہ طاقت قوت منی اللہ پاکا رہا چچو قوت تاکہ مردم بزانا اِذِ انتبذت من اہلها مکانا شرقیہ فاتخذت من دونہم حجابا اللہ پاک فرمانی بی بی مریم کونا والا وطیمہ کمرہ یعنی دورا پشتی کمرائیت کہ اودہ آشتو یعنی وطارا حاجت تے جاگات اودہ کے بی بی مریم شت تو امودہ اللہ پاک فرمانی من جبریل امین آرا وطی پرشتی آرا انسانی شکلہ اودہ رادات بندی کمرہ تو کا انسانی شکلہ فتمثل لہا بشرا سویہ یک خوبصورت نوجوان یہ شکلہ من رادات اور آ واقعی تو کا یوسف دیما زلیخات ادا بی بی مریم دیما یا خوبصورتی انسانی مریم نزان کی پرشتی مریم خیال ہے یک نوجوانی بچکی سبحان اللہ قرآن فرمائنی مریم غیرت بچار مریم عزت بچار مریم فرمائن کہ او نیکی مرد او شر مرد اگر ترا خدا ترسی است انی اعوذ بالرحمن منك ان كنت تقيا اللہ پناہ منچر تو لوٹی اگر تو نیکی مردیے اللہ ترس طرح کم مبیز اگر تو شر خدا ترسیے ما اللہ پناہ لوٹی چر تو کے منا یرا دے بروچی دا تو چونی نیت کگے ہمیں فرشتہ جواب داد انی رسول ربک ما اللہ انی مگا چی را دات کی پرشتیوں تو گڑا چی آئی دات کگے لی آب لکی غلاما زکیا تک ترا یک نیکی پاکی چھکی من بدئی گوشتی منا چون چھکو بیت منا چی پیما اولاد بیت من نہ خرابی نیو نہ مسور سانکو تا منا آج تک کسیا ناری مکس کی منی بانزولا ناری مکس کی منی دامنا ننشتا چپ ایما منا اولاد بیت مجھتی اللہ تر ہمیں وڑا اولاد دند ہمیں وڑا تر چک بیت بی بی مریم پریشان بود بی انتہا غمزدہ بود گوشگا لگت یا لیتنی مدو قبل حاضر وکلت نسیم منسیا اے دریگتی من ممورتی نتینو چیدو ساری منی نام و نشان مبوتی منا کسا مزانتی اے روچ من مدستی نتینا کاش کے من ماتا منا کولی کتی منا پیداک مکتی شد تیرا اللہ گو نانا اے منی اللہ فیصلیت منی اللہ قانونیت منی اللہ دنیا را پیش دارک لوٹی آدم بغیر پی تو ماتی بی بی عوام بغیر ماتا پیدا کتا اور عزت عیسیٰ رب بغیر پتا منی اللہ پیدا کنا گاؤں بی پی در فرزند پیدا او کناد طفل را در مہد گویا او کناد منی اللہ وطی قدرت پیش داری اللہ پاک فرمائنی فحملتو فانتبذت بی مکانا قصیا نوارا امید داری بود ای پرشتہ دم ایجت چمی دما چا امید داری بود یک روچی چکو ماتے خاطرہ جنگلا درت مریو تی چکا پیدا کئی شو سیدھا یک مچی چیرا اشکی مچی
صبرانانیست بی بی مریم کچھ نگیند آپ ہم نیست اللہ پاک قرآن تو کا فرمائنید ما آواز دا ونادا من تحتیا اللہ تحزنی او مریم پریشان مبو قد جعل ربک تحت کی سریا تی واسطہ پورے انتظام کنک بوتا وَهُزِّي إِلَيْكِ بِجِزِ النَّخْلَةِ ای مچھا بگر بسورین ای کنٹا بگر بسورین ای کنٹا جامبلین تو ساقت علیکی رتب الجنیہ ای کنٹے سورینک تیکار ای کنٹا چی تازہ تازہ ای ناک پگ نائے دور دیگ پوگ اسے دور دیگ منے اللہ کار بی بی مریم کنٹا رسورین اللہ چا برزا چی نا دور دات اللہ پاک فرمانی فکلی وشربی وقری عینا امینا ہم بور ای آپ ہم بور و تی چمہ سرد کا اڑانی دا اشارہ دیا گائیں اگر یک جنین آدمی چک ماتی ساتھا سخت بھی بیت امی آیتا بوانیت کم منا بوارت آپ بوارت اللہ پاک آئی ساتھ آسان کن آئی بندہ را آسان کن اللہ پاک مشکل آرہ آسان کن بی بی مریم چکا رزو فحملتو بی بی مریم دستا کو فاتت بی قوما تحملو قوم کر راکیت ننو چو دستانت ننو دستانا مرد مانگو او مریم ما کان ابو کم راسو تی مات تی پرچشی نبوتگا تی خاندان غیرتی خاندان تو نبوت والا خاندانی ہے تی برات تی مردم ما کان ابو کم راسو وما کانت امو کی بغیہ تی مات اے نام نیس تی پہ تو خاندان اے نام نی یا اختارون او آرون نگوار تی برات بھی چونی غیرتی امرات ما کان ابو کم رأسو تی پہ تے بھی چونی سوچ نبوتا امران تی پہ چونی بلائیں عالمو چونی بلائیں یعنی نبوت والی بوتا اور تی خاندان تو چا کجا چی وڑ بوتے بی بی مریم چکے نیم گا اشارہ کنگائیں منا جس مکنیت ہمیں چکارا جس بکنیت منا جس مکنیت چکارا سوال بکنیت فاشارت الی چکارا جس بکنیت نوک اللہ پاک فرمائنی قالو کیف نکلم مرد مانگوئی چک چون گپ جا من کانا فی المہد سبیہ ایو یک روچی ننو کی ای مرچ پیدا گتگی ننو کی ای چونگا پجند اللہ فرمانی قال انی عبداللہ امین ننو کی چوکا عیسیٰ گو مالای بندہ ہوں آتانی الکتاب اللہ منا کتاب داتا یعنی تورات یعنی انجیل اللہ منا انجیل داتا وجعلنی نبیا منا نبی بنائیتا وجعلنی مبارکن اینما کن مار جاگا بری منی پادو قدم مبارک اور موتی ماتے خدمت گزار بھی ولم یجعلنی جبارن شقیا من بدبختی وتی ماتے ستائنوک نبی موتی ماتے سخت خدمت گزار بھی اور اللہ منا پیدا کتا ذالک عیسی ابن مریم قول الحق الذي فيه يمترون اللہ پاک فرمانی اے مریم عیسی مریم چوکا کے حق کے گپا جنگات اور پورا حق کے گپارا مردمانا گشگات اللہ پاکا نو امی چکارا رو دینت مزن کو اللہ نبی بنائیں ملک تو کا یعنی آئیے نبوت چلت یہاں تک کہ اللہ پاکا چس کو تو آسمان برد قرب قیامت تا پدا دوبارہ سرزمین اکیت اور امام مہدی گوما مل کر جہاد کن اور یعنی یہودیانی خلافہ ہندوانی خلافہ اور پدا اسلام بول بالا کن تو منش میں دیما جو مختصری کجا لمبا چوڑائیں یعنی واقعہ را شمع دیما بیان کو یقیناً شما ہم دمبو یقیناً شما ہم یعنی تابان بتت بلکہ لیکن یاد بدارت اسلام خاطرہ دین خاطرہ قرآن گوشدر خاطرہ ای تکلیف آرہ و تی واسطہ ایک سعادتی بسمجت این سعادت بزور بازو نیز تا نبخشت خدای بخشندہ تا
تکہ اللہ مردمار مبخشی اے سعادت پزور بازو نہیں اور اللہ پاک اشرا چیئے کیر ببخشید اور آخریہ چونکہ ساتھیہ یک نظمی منا یعنی دا گشتگت تو نظمی میں شمی دیمہ وانی اور پڑھوتی بیانہ اختتام پذیر کی دعا بکنت کہ اللہ پاک میگو شمی نندگاروتی دربارہ قبول و منظور بکند ارچی کے ماں گوشت شما ہوش کت اللہ پاک اگر اشانی چند چیزانی سرا بھی اگر مارا مرے توفیق بدا میں انشاءاللہ بیڑا پار بیت دعا بکنیت کہ اللہ پاک اے لوگا اے ننوا اشانی مات پیت اشانی مردم درسی نانا اللہ پاک یعنی جزائے خیر عطا بکا میں درسی گوش داروک ارکا صدات کا اور یہ حدیثہ بھی گوش بدارت اللہ رسول فرمائیں مجتمع قوم من بیوت قومی کے یک جاگئی جمع بھی یک لوگیا مسجدیا جاگئیا او دا اللہ گپا گوش داری وقتی کی قوم روگا لگی اللہ فرشتہ ارادہ برو اشانہ بگو قومو مغفورا برو اوتی لوگا کے شمع گناہ پہل بودتگا برو اوتی لوگا شمع قصور ما بودتگا اللہ را انچو ایوڑی محفل پسندا اللہ را ایوڑی محفل اچو محبوبت تو یہ آخری نظمہ گوش دارے پر بیان اختتام یہ نظمیں منی جندے پر بند ہیں لڑکیں بند بلکہ یاد مبند ارچی کے یاد انشاءاللہ سنائیں نہیں یہ انجام بار آئے ہر انسان باید انجام فکرہ بھی بھی انجام مطلب آخر کے تو ننو یہ جوان بے پیر بے کجار ہوئے خلاص ہوتے قصدہ پش نہ کپی آخر کے دین پر میرا گن آخر کے انسان میری تو روت ای انجام بارہ بعد مردم وطی فکر بکا خیال بکت انجام بار چون بی موتا چرن قیامات انجام بار چون بی موتا چرن قیامات اللہ تو رحم کا فرما ایمان کا سلامات ریم و زواق و زاکوم سود کال آس و گرزام اللہ مکان نصیب تو مارا چوش زلالات انجام بار چون بھی موتا چرن قیامات اروج گناہ کنانا توبہ نبی نصیب اروج گناہ کنانا توبہ نبی نصیب ای پہ مموت میا قبر تا ملامات انجام بار چون بھی موتا چرن قیامات اللہ تو رحم کا فرما ایمان کا سلامات پیشتر چا قیامت آچی چیچی بھی گل زمینا برہا کا گپ رسول فیدہ ورا علامات انجام بار چون بھی موتا چرن قیامات اللہ تو رحم کا فرما ایمان کا سلامات
باعد کے کفر و شر